دوستا، برادرا، السلام علیکم. اور خوارا مادرا را ما موگم که امروز تاپیک از ما یک مختلف تاپیک استه که ما اینجی امدم د پیشی امی برمه مری‌آباد که استه که نزدیک از مو کوه استه، درختا هم استه، بسیار خوب ماحول استه. دیگه تاپیک از ما ای استه که آجکل بچا که د بار ملک استه که شنه‌خوری کدایه اور ایکه بابه شی خبر نیه. از شنه‌خوری پیش که استه برای ایکه بابه خو تقریبا هر روز یا یک روز بعد فون مونن، گپ شپ مونن، لانگ لانگ، لمبا لمبا گپ شپ استه، فهمیدی؟ اور از شنه‌خوری بعد که استه بس بچه آسته آسته از ایکه بابه خو دور موشه، بس خانه خسرالیای خو میگره. اول خسر خو ره حال احوال نه، خسر مادر حال احوال نه، خسر برای خو ره گپ می‌زنه. از او بعد که استه بس گھنٹه گھنٹه که زن خو گپ می‌زنه. اگر مادر پدر اگر پرسان کنه که بچیم تو ایقس وقت کجا بودی، تو چر زنگ نمی‌زنی؟ موگه او مادر تو چی خبری، مو موری منده ذله شده، مایی از خود خبر نی، کون از مو پاره از کار. مادر موگه کور شونم بچیم، بسیار تو زحمت منی. خو دیگه مادر خبر نیه، پدر خبر نیه که ای چیزا گھنٹه گھنٹه که استه د خانه خسرالیای خو بچه گپ می‌زنه. اور مادر پدر خبر نیه دب که پیسه که استنه د خانه خسر مادر موره. دیگه ما ازی جوانا که استن اینجی ششتن، از ایگنا هم کم ذره حال احوال منم که ایگنا د ای باره چی موگن اور چی باید کنه او بچا که استه، چرا که بسیاری کیسا اونجی چیزا شده که مادر پدر آخر تای پای موشه، فهمیدی؟ دیگه السلام علیکم برار. و علیکم السلام. چی حال احوال؟ خوب هستین؟ خیریت بخیرین؟ جان شما جوره؟ خیر خیریت. صحت شم خوبه. نام شما چیه؟ نام از ما که استه اسد استه. بیسیکلی منی سوشل میڈیا د نام چنگیزی بای که استه ما. خو، شما چنگیزی بای هستین؟ آن، یوتیوب چینل هم درم. بالکل، بالکل. خو، بسیار خوب. یار شما چی موگین د ای باره که استه؟ چرا که بسیاری بچا که استه اینی تا کارا مونن که از خانه مادر پدر خو که استه دور موشن، از شنه‌خوری بعد که استه که موگه کھایا پیا کچھ نہیں، گلاس توڑا بارانے کا. ها؟ که تا بال تو هیچ کار نکده اور د خانه دختر که استه دب که پیسه هم رایی مونی، مادر پدر فراموش نی. دیگه آخر که استه انجام ازی چی موشه؟ شما چی موگین د ای باره؟ بسم الله الرحمن الرحیم. از تمام اول خو ما آغا جان را تشکری موگم اور تمام ویورز را که استه امی ره موگم که آغا جان را که استه کاوشای شی، محنتای شی را که استه شمو اگر می‌خواین برادر گل رنگ بیره خو چینل آغا را که استه ضرور سبسکرایب کنین اور ای ویڈیو را که استه لایک ضرور کنین. دیگه ای موضوع را که امروز آغا آورده بلده از مو بسیار گفته چیز که امی یک قسم عام شده منی مردم. دیگه اگر مو طبق تعلیمات دین، طبق تعلیمات اسلامی اگر عمل کنی خو مادر پدر که استه اول درجه را دره، چونکه شروع برادر گل هر چی که خواری و زحمت مشنه برادر گل همی مادر پدر هی بری آدم سرانجام میده. دیگه وقت که انسان د عمر ازدواج، یعنی د عمر میرسه که مثال گپ باید او یک قسم بری خو شریک حیات را تعین کنه. دیگه قد ازو شریک حیات قاطی قاطی او مادر پدر خو رم که استه باید خیال شی ریشته بیله اور امی تر کمپنسیٹ کده بوره، چی مالی طور پر باشه، چی که استه مورلی سپورٹ باشه، او قد مادر پدر شی باشه. چونکه انسان که استه هر چی باشه از ای دنیا رخصت شدنیه اور صبا روز از آدم که استه امی پرسان مشنه که برادر، مادر پدر تو د چی کنڈیشن بود، تو چطور استی، تو چطور نی. اور دویم دیگه وقت که انسان، مثال گپ مادر پدر آدم که فوت کده بوره، اگر خوب چاپ یا مطلب خوب اولاد بلده مادر پدر خو تو اگر ثابت شده باشی، صالح اگر باشی، آل صالح اگر باشی، سبا کد از تو هم خوب موشه. آن، تو کامیاب مشنی زندگی. اگر دعای مادر پدر قد پس پشت تو باشه، تو همیشه که استه کامیاب استی. دیگه مادر پدرا ره که استه باید خیال شی بیلی. ٹھیک، خانه خانواری، مثال خانه خاتو، خسور، اینا هم به حیثیت مادر پدر آدم استه، اونا ره هم خیال شی بیلی، لیکن فرض اول، درجه اول که استه باید مادر پدر از خود خو ره اول شی بیلی. چرا که اموگنا پیدا کده تو ره، از دعای اموگنا که استه تو کامیاب. بعضی تر استه او درد ازو که استه او غیت فهمیده نمشنه. وقت که خود آدم خونده اولاد شد، بس سر آدم درک مشنه که یار واقعا که استه مادر پدر از مو بلده از مو چقدر خواریا ره کشیده. دیگه بسیار خوب موضوع استه آغا جان که استه، خوب موضوع را د چیز آورده. برادر، ما خود ما شکار ازی چیز شدم خو. ما خود ما شکار ازی شدم که ما برای بچه خو که استه د هر جای که مو مورفتی برای رشته که استه نه دختر گرفتو، دیگه ایکه دختر که استه موگفت که اینی قس گله، اینی قس خلتی، اینی قس سر اجاغی، اینی قس شیر حق مادر، حق شیر مادر. یعنی حق بیدارخوابی پدر. خو دیگه اینی چیزا که استه باید دده شونه، غټ شیرین‌خوری، غټ عرسی که استه. دیگه ما این ازی سوچ که استه، ما گفتم یار ما از قوم برو عرسی کنم برای بچه خو، شاید بچه از ما که استه نه، مطلب مو ازی خرچای فالتو بچاو شونی. چرا که خدا شاهد ما خود ما چهار دختر درم، چهار دختر ددم. اگر ما گله ازونا خورده باشم برای از ما کفن شونه، فهمیدین؟ یا ما سر اجاغی گرفته باشم برای از ما کفن شونه. دیگه ما برای بچه خو که استه، آخر دختر ما که استه د اسلام آباد پیدا کد، یک دنه غیر قوم که استه، انتهایی غریب، انتهایی غریب که تو بگی که یار یک چیزی شیشتم صحیح نبود که آدم بلی ازو بشنه، فهمیدی؟ دل ما سوخت، ما گفتم که بھئی ما شمو هیچ چیز نمیخوایم، فقط د یک جوړه کالا که استه دختر خو بدی. آخر شیرین‌خوری موشه، ما خبر نیم یار. ازو پیش که استه ایکه زن از ما که استه، ای دویمنه زن از ما استه. اولنه زن ما فوت کده بود، چهار اولاد ازو مند از اولنه زن که استه، دو بچه دو دختر. اور برای ازی بچه خو که ما از اونجی گرفتم، ای که استه از دویمنه بچه از ما استه، از اولنه زن ما. دیگه ازی شیرین‌خوری پیش زن از ما که استه ایکه گفته موشد، مادر، امی مو گفته، امی. امی شیرین‌خوری که شد، ای بچیم که استه نه، ای دور شد از مو که استه. شاو روز امونجی گپ شپ موکد، پیسه امونجی رایی موکد، مو هیچ خبر نبودی. ازو پیش که روزانه کد از مو گپ می‌زد بچه ما، گھنٹه گھنٹه گپای دور غریبی ره یاد موکد، چیز موکد. ازو بعد شیرین‌خوری بعد که استه ای بچیم که استه نه از مو دور شد، دور شد، دور شد، تا که آمد عرسی شی کدم. عرسی شی شد بھئی مو، ازو بعد که استه بچیم گفت که بابای ما مورم کد زن خو هنیمون. ما گفتم برو. از هنیمون که آمدک دمونجی د اسلام آباد تا شد خانه خوار خو، مر گفت بابای، گفت ما خو مورم، تو خو زن از مر که استه نوکر خو جور نکنین، فهمیدی؟ زن از مر غلام خانه جور نکن. ما گفتم بچه ما، امی زن از ما که استه که ایکه تو بود، گفتم ای که استه نوکر شمو بود، ای غلام شمو بود؟ بس مر گفت زیاد گپ نزن نه که دان دماغ تور پاره مونم. خب دیگه دل از ما بسیار درد کد. ما گفتم بچه ما، از امروز بعد تو برای از ما مرده، ما برای از تو مردم. دیگه مرا او دوا ره زد که هیچ دوا که استه د دنیا شاید نمنده، د آزرگی که استه. د نطفه مم که استه نه شاش کد، فهمیدی؟ کلو گپا زد، زن مرا دوکری کد، چیز کد. دیگه دل از ما چونکه بسیار درد دره، ما همیشه ما بددعا میدم اونا ره. این د ذریعه چینل خو ما هم موگم درو، ما شاو روز اونا ره بددعا میدم که خدا خبر که بددعا از ما کی بیلگه. دیگه هر جای که شمو اگر هستین، اگر برای زن خو پیسه هم رای کدنی هستین، د دست مادر پدر خو بیدی، یک لیمیت بیلین که بگی مادر اینی 15,000 یا 20,000 اینمی خرج زن از مر د ما بیدی. ای نه که تو لک لک روپیه رای مونی، پورا خرج خاندان ازو ره تو بال نی درو. ای غلطیا ره نکن. یعنی ما یک مثال روی دروی شمو هستم، شمو هم رنگ اولادای از ما هستین که هر جای که هستین سیل مونین، فهمیدی؟ ما خو یک چوٹی کلان خوردم، ما خو شکست خورده شدم. ما ای زندگی که موگه یک قمار استه نه، ای قمار ما بای ددم، فهمیدی؟ چهار اولاد ما که استه مر دوکری کد، بی‌عزت کد. دیگه شمو که استه نکین. امروز شمو کد مادر پدر خو هر رنگ مونین، سبای روز کد شمو اونموتر موشه. اور بددعای مادر پدر که استه نه دیر میگره، لیکن سیر میگره. اور مم شمو ره که استه نه هر چهار ما بسیار هر شاو بددعا میدم. یک روز از ما تر تیر نشده که ما شمو ره بددعا نداده باشم. دیگه هر جای که هستین دوستا، مادر پدر خو ره تای پای نکین. مادر پدر استه خو شمو هستین، یک کوی مادر پدر پس شمو. سبای روز که اونا نبود، شمو بس ازو بعد یاد کده گریه کنین، چی فایده؟ دیگه اینمی دوستا ره ما موگم کمرامین خو ره کم اطراف ره نشو بیدی که اینی درختا، اینی کوها ره که استه، تاکه ما خو دلی تمام ره که استه ای ټایم چیز کدوم، کم تفت اوردم، لیکن ما می‌خوایم که کم دل ازنا تازه شونه، کم ای طرفا ره بینگر ننی که استه، ای کوهای مری‌آباد ره پیشی برمه. اور جور باشین برادرا، خوش باشین. امید مونم که امروز ټاپک که استه خوش شمو آمده باشه. دیگه چینل از مرا کاظم ولاگز را اور چنگیزی بھائی را که استه لایک سبسکرایب کنین اور خوب خوب کامنت ها کنین. دیگه غلطی از انسان د زندگی د دنیا موشه، لیکن خدا شاهد که ما کد اولادای خو که استه نه پورا پورا انصاف کدوم. ما به خون سینه نه تمام زندگی دمی چیزا بدوم که از ما ایگو کوتاهی نشنه که ده حق اولادای اول نسل ما که استه. زندگی از ما دمجی کشمکش تیر شد برادرا. دیگه جور خوش باشین، سلامت باشین. شما قدر مادر پدر کنین که جنت را از خود خو ناراض نکن. از ما خو شد، ما خو دلمیده شدم از اولادا که استه. خدا حافظ شما برادرا، جور باشین. ویڈیو کو شریف، نان رم ویڈیو کو. ویڈیو کده. آن. اینی کڑای گوشتی که نه دوستا پخته کده برادرا، کڑای گوشت استه، بوتل دیو هم استه. اینه ده یک روزی خوش که استه که دوستا یک جای تیر منه، ای بسیار کلان گپ استه. دیگه ایگنا ره ما مگم که ایگنام که استه نه ده چیزای نصیحت از ما عمل کنن تا به هر کس که رفتنی استه بار ملک، سبای روز اوم امیتر کار نکنه که بچا از ما کد. ای مخصوص بندستوی نصیحت استه. چطور آقا؟